كتيت هو واو شيكاك يدا يرسنا مسلنا مسلوات فاندية ابت ستسدب صفي نبركو براس اوكتي زفز هطراو ببلاسش رصدبش راسش لأورما متسد بيعشو ينبرش عنش ابت شتاتي تقف يبقى تيت انت صاف كتراسو لليت ما نجي تشغلتو زهوني سي اني كوندري ناي كوروما من دارغوات ستطالع نبرج كوندموچا زلس وده غوندر اني كوندري ما سبسبي انا غوندر مونيكا نات غوندر سيلوت مونيكا دقالانات ممر دقالانات بيتا دقالانات بلا لنيا طرت مرت يال ستاسوطاني تشزو اچ بملاسا يتبساچ تلام اوكوتي جرتان جراتان بس عنج الفسام ستل دمو عنج بتفسم ما اقرود جرمن هو اللي يبكلان عنج عندك بمدانيت من مفسا من عملت النبرج ساتفسي عندك كارك شي عنج تبوكوبتو بس سرجري يا ركشو يهودش بزطل تتلالتو وده حب تغيره حبي من دنا حب ما تتلالتو كتل وده حبي تغيره يا لس ساتفش ما عندي كفصش قال اگر لك ان وده ميركوري ميد وده ميركوري ميد نوز كفصش اتفسي اتوميك بومبشن اقبي وكالفصش تاتمي يديتال ህዝብ ዳትጨርሺ የሩሲያ ቦምብ ዓለም የሚጨርስ እየጠበቀን ደግሞ በፈስያችን ንሙት ዞኔ ሚሳይል የሩሲያ እየጠበቀን የጅጅ ዞኔ ፈስ ቡፍ ብሎ ሲፈሳ ጀርመን ሁሉ ወደ ኖርዌይ شاب يدرون السيارة نبر يتفجأ كسليل الهونو عيرو تبكله بقى ما تفاتاچنا ارا وندم داتغبي سرعت تطبق يعني كفصا الفسهم تل نبرت ساعة فساس بمدانيت نفس عند وركا الفساش سواسي من يهون حزب የሩሲያ ዩክሬን እንዴት ተጣለና ምናስብ ህዝቡ ልክ እንደ ኮሮና ቫይረስ ተዘግቶ እንደነበረ ለቀድፋስ አየር ደንበኛ አየር እስከሚወጣ ሁሉ በቤቱ ሊሰኳሉ አንድ ወር ሙሉ ምግብ የሌለ በቃ ኮሸረ የለቀነ በስሽ ስትለቅ አንቺ ፈሳ የትኩባት የራሷ ኮታይ ረበለ ወንደሬናት ብላ ስትል ለኔ ዲቃላ ስትለኝ ለመማር ዲቃላ ስትል ጭከክ ዙሆን ይብቃት ሌላ ማን አለ ወይስ የተናገረ ሌላ ለሷን ያሰማህ ሽንት ለሸናብ የጸነሰ በቃ ወንጭረሳ ጎቶ ጋላ ትላለች ለኦሮሞ ምን ታርጓት እከክ ዙሆን ሰጀራፊት يبقى الصح أو تأمتي براسش أستنقرش على راسش لا يكونش على الزفة تطنية أنش قلت هطرة فسا قلت ماري هكا قلت ما موتا دها سواسيلو هذا كالت رئيتو موتا قزنا أنت بودا لك قدر السن اللي تبلان بتفلقنا أنت بودا يا بودا منفس يالله قدرين إنيا أوكي تقري عصبي لازم فنتراك فتفنز تزززز من أباتك
ያለካ ሰብካ የትም ማሰባስ መልስ ራስኪ እከክ አራት አይ የመነበት ብዙኔ በዝባዛ ነው። አሁን እኮ ገረመኝ። ምንድነው ሁሉ ወደ ጎንደር አቀና ጎንደር አለ ስልሲ በቃ ሌሎች በጎንደር ይቆናሉ። እውነት ነው ያየነው። ጎንደር የስነው አትሞቱ የጎንፎ ፊት ብትመስል ሲለኝ አሁን ይሄ ቅዘና ሞጣ ፓንቱ ማይቀይር ይሄ ብስብስ የተበሳበሰ 24 ሰዓት ተዘፍዝፈዛ ትግሬ ተጓሩ ሻዕቢያ ብዝብዝ ስትሰድብ አማራና ሁሉ ፋና ያሰደብክ አንተ እኮ ትላ ሀጥራው ቅንጥራ ዝጋ አፋሃት ደም እንግዲህ ወዲያ መተናገር ብስብሳ ሜሮን ከመኔ ሜሮን قطاي ميرن كموني دسمع أخو تاي حد شالو دي تاي لدي حجخة تاي غيرو دي حخورنا دي حجخة بعرف تاي ما تكلي ولا يسمع أخوان تاي كم دبالي لما عالتي داك إيريش كوريناتا تابز زمصاني بزعبة حدا خدع خزار مزيد له خدع دانيال وان نيشن بال دانيال وان نيشن بستخ مولاق حلق لوموس مالتي تاريخ دي يقولوا هيوتو بخدعة دفلات حدا رسح نهزبي إرتران أنصار هزبي إرترا ندا تقالسة مخان مسابيو سجيدو خم ود خزار سجيدو لمينو أبي إرترا خيدو تلاحل حسحاسي لدمزة إرترا سلداءتوه مستم جاكارو بيتشخم مسخم كسائل اللي تصدق عسلة تسأله نهجدف بأكل كسعره ما ينخلنينا نهجدف أب وشتم بمئتاو بقى تفقيرنا في كم فقرات كوينا أو وشتم بمئتاوينا خنسعرهم نخل نبر بدحر حجي خنسعره ما ينخلنينا ببال بميلاتات دموزم كدعت أنا خدع مني فلتني كدع حبري صغير نبر كدع مخانو أي طرفوني كدع كل جزء بتتمالت مال واجا زخفلون هزبير تراخاني واجا خف المخانو إذا حجي نعو قالت تتوهالكم تتجوركم ترسع خي مسلكم مع سن أبين بتزجبركم مواجهة خطكفلوا مخانكم بس أجات أمز بترخ نجركم فوتو مالتي حجز رأس حزي كابز رأس حز تزارو وزرباتات كسمعكم يمه قد ما حجي مسبلة خاب إيرترا وتم حالفتي إيرترا بعدهم يوم قاسهم تحسر دلهم تاخد جبريهم ألف خد عدنا برسي أنت كابز يمس أنت عرقايا اخترق بيهم كابز يمس أنت زعوي لتزارب ألف قفت أما فت كيبود دانس ألكم وتم قفت أما فت السودام صوم قفت إذا مسخول جزء السودام صوم قفت أفتعد مساعته بزيح مسخ أبزخم حقوقهم صبر دبلهم دل كورسهم كم قلي وقال مليم كم قلي لكم حج خاني زحلفة تاريخ عند دم سسة بقى كدع سلازخونه حلف تاريخه بخدعات الدفلات قال ولا حنت تصوري تاريخ سلازي بلو نتحلف تاريخ زنبرنا إيرترا وحيفو بقى بحج تاريخ كخيد دل هلاوه هزبي إيرترا هلاوه نا إيرترا حلف جننت نا بوتاتنا نا يديتاتنا 100% تحلف زنبرة تاريخ جننت السيقة حجم 100% تقدمي تخيدل حلفنا انت زي هلونا نيرو حلف تاريخ زباو جنبار تزي هلو نيرو از حجي ابقونا هاقورون هزبون كوينو تطويلو وارساي يكالو قال داتا ورارسة زخيدلو نزل تاريخ زي اي متتكد مالتي اذا بتنا حزم مولاق زي حلق زي دنسوس كم قال عينة الزقن تزاربوا زرباتات كسمعكم يمو غاصم تبلو عسوه نحنا زوم عاويل دزارب دتقرنفهم كدعت الصوم كقاقي يخلو ناتهم جيجا اندلعنا اند حزنا نعد مستد سرحنا